چمو واسطہ امام شافعی رحمۃ اللہ علیہ آئی عظیم قول ہے۔ اور ای یعنی یک قانون ہے کہ واجہ فرمائنت کہ اگر تو یکے گندے آپ سرائیں یا کہ گندے بال ہے، یکے آپ سرا گواتا روگائیں، یا گندے بال ہیں، یکے آپ سرا روگائیں، آ مسمجھے کہ ولی ہے۔ پرچی؟ پرچی ای معیار نہیں کہ اشیا چہ ما بشانے ما گوشیں ای نی ولی نا، شیطاناں چشکا۔ اور ہچیں باز استاں کہ آ مثلاً وتی ملکا ہوں گندگ بتگاں اور پدا گوشی کہ حجا ہوں ہمے ٹیما گندگ بتگاں۔ ای چی شیاطین آں۔ ای شیاطین آں کہ آہاں ہمے ڈولا بارانت یا ہمشن شکلا اود پیش داراں گمراہ کنگ واسطہ۔ چم واسطہ ای فارق نہیں۔ امام شافعی رحمۃ اللہ علیہ گوشی، اگر تو یکی گندگے آ بالیں تی دیما، پدا ہم آئیا ما سمجھ کہ ولی۔ تاں وقتی چون کنے آئیا قرآن و سنت سرا ہمے شاہیما کشی۔ آئی زندگی ءَ بچار، آئی حال ءَ بچار کہ آ چطور ایں، آ فرائضاں ادا کنگ ءَ، آیا اللہ ءِ دین ءَ پابند ایں، ہما عقیدہ و ایمان ہستے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا۔ اللہ جل جلالہ فرمائے، اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤهم الطاغوت۔ اے اللہ گوشی، اللہ ءِ ولی ہما کہ آمنوا، اولاً ایمان شرط ایں، ایمان لازمی ایں۔ تا ایمان نبی تا یہ صحیح ایں، اللہ ءِ ولی جوڑ بیت نہ کن۔ الذین آمنوا یخرجون من الظلمات الی النور۔ اللہ تعالی آہاں نور نیمگا با، ہدایت نیمگا، آہاں چہ علم شنگ بی، آہاں چہ نور شنگ بی، آہاں چہ صحیح دین شنگ بی۔ تو چمو واسطہ اے علامت ولی و اولیاء یعنی کہ آ مومناں۔ اللہ جل جلالہ فرمائے، انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ اے ولیانی تعریف ایں۔ ولی ہما کہ نمازاں قائم کناں۔